بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكسىيە دەرسىدە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 27-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا سۆز ئېيتايلى، ۋەتەنداش. تۈنۈگۈن سىلەر مۇھاكىمىدە شۇ مەزمۇندا توختالدۇق، ئۇنى تەكرارلىمايمىز. بۈگۈن ئەمدى 24 سائەت ئىچىدە ۋەزىيەتتە ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولدى دەپ ئېيتىشقا ھەقلىقمىز. بۇنىڭ بىرىنچى پاكىتى شۇكى، تۈنۈگۈن بىز مۇھاكىمە دېمىدۇق. ئىندونېزىيەدە بالى تاغدا ئېچىلىدىغان 20 دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن جۇڭگونىڭ يېڭى سايلانغان سېكرېتارى، ئۈچىنچى مەزگىللىك سايلانغان سېكرېتارى شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈش مۇمكىنلىكى يوققا چىقتىمۇ دەپ سوئال قويدۇق. بۈگۈن ئەمدى سىلەرگە ياق دەپ جاۋاب بېرىمىز. شۇنداقلا بۈگۈنكى بېرىدىغان جاۋابىمىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن جۇڭگونىڭ، جۇڭگو كومپارتىيىسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ بىلەن ئىندونېزىيەنىڭ بالى تاغ ئارىلىدا كۆرۈشىدىغان بولدى. 20 دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى مەزگىلىدە كۆرۈشىدىغان بولدى. بۇ بىر نۇقتا، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئىككىنچى بىر نۇقتا، مېنىڭ كۆزدە تۇتقىنىم ۋەزىيەتتە ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولدى دېگىنىمدە، مەسىلەن، ئالايلى، مۇشۇ كۈن 26، 27-كۈنىدە ئامېرىكا، نېمە، كەچۈرۈڭلار، روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى، روسىيە فېدېراتسىيىسىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى سېرگېي شويگۇ، ھىندىستاننىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فاڭخې تېلېفون سۆھبىتى ئۆتكۈزدى، ۋەتەنداش. تېلېفون سۆھبىتى. بۇ سۆھبەتنىڭ مەزمۇنى نېمە؟ ئايان ئەمەس. تېلېفون سۆھبىتى ئۆتكۈزدى. مۇشۇ ھادىسىدىن مەن شۇنداق بىر خۇلاسە چىقىرىمەنكى، بۇ بىر نەتىجىلىك خۇلاسە ۋە ياكى نەتىجىسىز خۇلاسە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇيغۇرىستان روسىيە فېدېراتسىيىسىنىڭ چېگراسى، چېگرالىنىدۇ، روسىيە فېدېراتسىيىسى بىلەن چېگرالىنىدۇ. ئۇيغۇرىستان ھىندىستان بىلەن چېگرالىنىدۇ. ئۇيغۇرىستان، ئەلۋەتتە، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ مۇستەملىكىسى. مەركىزىي ئاسىيادا ئۇيغۇرىستان ياۋرو ئاسىيانىڭ مەركىزىدىكى بىر مۇستەملىكە دۆلەتتۇر. بۇ بىر نۇقتا. كەتتىمۇ، ۋەتەندىشىم؟ ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى نۇقتىدا ۋەزىيەت دەل يەنە مۇشۇ كۈندە 26مۇ 27-كۈنى روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن تېلېفوندا سۆھبەتلەشتى. مەن ئارىلىقتا مۇشۇ توغرىدا سۆھبەتلەشكەندە، مەسىلەن، بالى تاغدا بۇ ئىككى مىنىستىر، ئىككى دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرى كۆرۈشكەندە، مەسىلەن، 7-ئاينىڭ 10-كۈنى كۆرۈشكەندە، ۋەتەنداشلارغا قايتا-قايتا تاپىلاپ دېگەندەك مۇشۇ سۈرەتنى بىر كۆرۈۋېتىڭلار دېگەن ئىدىم. بۈگۈن شۇ سۈرەتنى ھەم قىستۇرما قىپتۇ. بۈگۈن ئىككى دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى، روسىيە فېدېراتسىيىسى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرى تېلېفوندا سۆھبەتلەشتى، دەپتۇ. تاشقى ئىشلار مىنىستىرلىرى تېلېفوندا سۆھبەتلەشتى. ئۈچ دۆلەتنىڭ دىپلوماتىيە مىنىستىرلىرى تېلېفوندا سۆھبەتلەشتى. مۇشۇنىڭدىن بىز يەنە نېمە دېيىشىمىز مۇمكىن، ۋەتەندىشىم؟ ئەمدى ۋەزىيەتنىڭ ئېغىر سالمىقى نەدە؟ ھازىر جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ يېقىندىلا سېكرېتارى بولۇپ سايلانغان، ئۈچىنچى قېتىملىق سېكرېتارى بولۇپ سايلانغان شى جىنپىڭ ئامېرىكىغا يول قويدى، ۋەتەنداش. بۇ ۋەزىيەتنىڭ ھالقىلىق ۋە نوقۇل تەرىپىدۇر. شۇڭا بىز يۇقىرىقىلارنى قوشقاندا، ۋەزىيەتنىڭ ھەممىسى قوشۇپ كەلگەندە، 24 سائەت ئىچىدە ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولدى دەيمىز، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئاقسارايدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستىن ۋە يەنە باشقا يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارلارنى چاقىرىپ كېلىپ، يىغىن ئاچتى. مەن ئويلايمەن، بۇ پەۋقۇلئاددە ئىش، ۋەتەنداش. پەۋقۇلئاددە ئىش. شۇڭا ئەمدى بۇ لېكسىيەنىڭ داۋامىنى تۆۋەندە ئاڭلايسىلەر، ۋەتەنداشلىرىم.